ونشهد ان سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا ومولانا محمدا عبده ورسوله الذي أرسله الله تعالى بالحق إلى الخلق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسرا

وأما الذين فسقوا فمأواهم النار i'm وقال سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم المراه اذا صلت خمسها وصامت شهرها فلتدخل من اي ابواب الجنة شاءت او كما قال عليه الصلاة والسلام أَنَا الشافعي محمد الشهيد نماذ الدرود درود ابراهيم قولي اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد لا إله زر الله

بالذي قد كان مني وما لي حيلة الا رجائي وعفوك إن عفوت وحسن ظلي فكم من زلة لي في البرايا وأنت علي فضل ومن yeah. لا اله <صور الا الله لا اله الا الله لا اله الا الله لا اله الا الله Gracias. La... سمانا بلغ العلا بجماله كشف الدجا بجماله حسنت جميع خصاله صلى الله عليه وآله لا إله محمد رسول الله صلى الله عليه وسلم اي ختم رسول فخر يوم شاه مدينه اي ختم رسول فخر يوم شاه মদিনা দিস মন্দির গুলজার মদিনা অল্লাহ তুজকু আপনা মাহবুব বানা को अपना ही महबूब बनाया महराज की सब सारे खुदा तुमको दिखाया महराज की सब सारे खुदा तुमको दिखाया क्यों न इनका मुखो खुदा तुमको बनाया

إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري وَحَلُ عقدة من لساني يفقه قولي الحمد لله بيت جباهي جرام جوي এলাকাবাসী এর থেকে আয়োজিত আজকের ঐতিহাসিক একদিন বেফি ওয়াজ ও দোয়ার মাহফিলের আমার অত্যন্ত সম্মানিত ও শ্রদ্ধাবাদন সুযোগ্য সভাপতি জনাব হাজি মোহাম্মদ বশির উদ্দিন সোহেব আজকের মাহ